میں تے پلس ٹو وچ پڑھیا کھڑا۔ اس کیویں بھڄ آئے جنگ تے؟ اے چ کہیں نے جنگ؟ جناب۔ سپاہی اتھاں مر ڳئے سن، سپاہی۔ جناب، بادشاہ کوں حکم بھیڄوں، ٻئے سپاہی بھیڄے۔ ٻئے سپاہی ہݨ، ٻئے سپاہی پاسے بھیڄے۔ اٹھی۔ اپݨا منہ ݙٹھائیں، جے تمالو دی کار ہوئے۔ سر اپݨا ݙیکھاں۔ 2.5 فٹ تیرا سر ہے جی۔ ہاں؟ جناب، تساں وی دماغ دے بیمار ہی مت لڳدے وے۔ کیویں بیمار ہاں میں؟ عثمان نال تساں لڑے کائنی؟ میں ٻہوں لڑے عثمان دے نال۔ لا، میں وی ٻہوں لڑے ہاں۔ اے شکر جو زخمی تھی ڳئے۔ اے شکر ہے بچ آیا، بچ آیا، تب بچا آیا میں۔ ہݨ عثمان کوں مریسوں ایں واری۔ عثمان کوں؟ ہاں۔ جناب، خبر ہے اے منگول آندے پئے ملݨ واسطے، ملاقات کرݨ واسطے۔ منگول؟ ہاں۔ انہاں دا وݙا کمانڈر دھیاتو خان آندا پئے۔ دھیاتو خان۔ تیاریاں کروں؟ تیاراں کرے توں تیاری۔ ٹھیک ہے۔ میں انہاں کوں سارے عثمان کوں اوندے قلعے تے ونڄ کے اتھاں۔ جی ہاں۔ ایہو جیہے کوں سبق ݙیسوں۔ یاد رکھیسی۔ یاد رکھیسی۔ کیا تھا جناب؟ کھوپڑی میرا ہلیا پئے، کھوپڑی ہلیا پئے۔ جناب، سارے دے ہلے کھڑے۔ جناب، کون آندے پئے؟ کتھاں؟ آ جی، نکل آ۔ اتھاں کوئی ترک نہیں نظردا پیا۔ جناب، میکوں لڳدا کوئی جھوٹی خبر پھیلے ہوسی، ساکوں ݙراوݨ کیتے۔ ساکوں ݙراوݨ واسطے؟ ہاں۔ کر گھندے اوندا علاج۔ ہاں۔ جناب، دھیاتو آندا پئے۔ دھیاتو! کیا؟ اوں تاں کہ ترک آندے پئن۔ سٹا ہݨ تلے۔ جناب، میکوں لڳدے جاسوس ہے انہاں دا۔ وکھیاں تیرے آئے تھی تلے آئے۔ کتھاں دھیاتو؟ او راہ وچ آندا پئے۔ جناب، ترکاں دا نام سݨ کے نا، میں 10 پڄ کٹھے نکلے ہن، کٹھے۔ میں آپ ݙر ڳیا۔ دہشت ہی ٻہوں ہے ترکاں دا۔ او ڄلو، تیاری کرو استقبال دی۔ تیاری کرو، ڄلو۔ اوئے، کوݨ ہے؟ میکوں لدھا وپاری لڳدے۔ اوئے، اوئے، میں تیکوں لدھا وپاری لڳدا؟ کڈھݨ دا کم چھوڑ ݙتے۔ توں کوݨ ہے؟ ولا ݙسا، بیلچے دے منہ والا۔ کمانڈراں دا کمانڈر، خاناں دا خان، دھیاتو خان۔ توں جیڑھا وی خان ہے، تلواراں جمع کراؤ۔ اچھا، تیکوں تلوار ݙیواں؟ میں اپݨے اڄ تک گھوڑے دا لݙ کی کوئی نہیں ݙتا، تیکوں تلوار ݙیواں؟ مارے پاپی دے منہ والا۔ توں بٹیرا، وینے یا کرا کتے، تیرے توں میکوں ترس آوے، 20 روپے گھن گھنے۔ وے نگولا کیٹا، چوٹی والا گنجا تپلا، مارے اوئے۔ کیوں جناب؟ لو نال جنگ کر کے آیا۔ جناب، عثمان کیویں تپڑیسوں؟ کون ہے اندھی دا؟ خاناں دا خان، دیہاتو خان۔ دیہاتو خان۔ ایݙے نگولا۔ ہاں۔ نگولا، چوٹی کہہ رہی ہے۔ لوک سارے بدنام کیتی پئن، چوٹی والا، چوٹی والا۔ میں کہ ہوئے تھی وئی نا، منڈھوں کپا سٹے میں۔ چنڳا کیتا ای، میں آپ تیکوں پچھاݨ دا کائنی چوٹی نال۔ تاں واسطے میں لا سٹے۔ ڳئے۔ تھوڑا گن جوڑے ݙکھاویں ولا۔ ݙیکھ۔ واہ، واہ، واہ۔ میں تاں منگلا ڈیم ہے، سر گھن ونڄ تیݙا۔ ہاں۔ 4000 میگا what current پیدا تھیسی، پاکستان دی لوڈ شیڈنگ مک ویسی۔ واہ جی توں واہ، توں کینجھا کمیتہ کڈھے۔ میں کڈھے نہیں کمیتہ۔ ہاں۔ اے نگولا دا سر ہے، کوئی کہاڑ خانہ نہیں، جیں بجلی بݨیندے تساں۔ نگولا، اے کون ہے موگے دے منہ والا؟ تیرے پیو دے دوست ہے میݙا۔ لڳدا واقعی تیݙا دوست گھٹ ودھ ہے۔ قسطنطنیہ دے اتھوں زنجیراں توڑ کے اتھاں آئے۔ اچھا۔ ہاں۔ اچھا، اپݨی چٻلاں نہ مار، توں ݙس کیڑھے کم آئے؟ مین مدعے تے اپݨے کم تے آ۔ میں سݨے عثمان کولوں بھڄ آئے ہو، شکست مل ڳئی ہے تہاکوں۔ ایݙا وݙا تیݙا لشکر ہے، لکھ دی لعنت ہے تیݙے لشکر تے، تے نال تیݙے کیٹے گنج تے تپلا۔ لعنت بھیڄینداں میں۔ جناب، ݙیہدا پئیں کیویں لوک آہدے پئن۔ میں آہداں ہزار واری جیو، عثمان دے نال پنگا نہ گھنو۔